بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تحية لأعزائي التلاميذ في كل مكان. إذن حصة اليوم موجهة للتلاميذ ديال أولى إعدادي. بطبيعة الحال درس اليوم هو ضرب الأعداد النسبية أو جداء عددين نسبيين. إذن كما كتشوفوا اقترحت بعض الأنشطة، وهذه الأنشطة إن شاء الله من خلالها غادي نكتشفوا جميع واحد قاعدة اللي تمكننا مستقبلا من حساب جداء عددين نسبيين بدون عناء. Donc, mes chers élèves, dans cette leçon, j'ai consacré quelques activités pour introduire la notion de produit de deux entiers relatifs. Et Inch'Allah, à travers ces activités, nous allons découvrir une règle qui nous permettra prochainement de calculer le produit de deux entiers relatifs sans difficulté. على بركة الله نبدأ. إذن هنا les activités, les activités d'initiation, calculez les sommes suivantes et écrivez-les autrement. إذا غادي نحسبوا، إذا كتلاحظوا هنايا عندي واحد السلسلة ديال المجامع، une série ديال لي صوم، وغادي نحاولوا نكالكوليو هاد لي صوم. بون هنا كتشوفوا لا صوم ديال دي زونتي ريلاتيف اللي درتوهم في الدرس اللي داز. إذن عندنا دابا القواعد باش كنحسبوا هاد المجامع. دونك مثلا دونك on commence. إذن عندي هنايا لا صوم ديال 3 تيرم، 3 تيرم إيكو تيرم 5. دونك هنايا إذا 5 بلس 5 غادي نحسب لا صوم ديال هادو. إذا لا صوم ديال دو نومبر بوزيتيف دو ميم سين et le signe commun aux deux nombres, c'est positif, donc 10 plus 5 ça fait 15. Ici je vais écrire cette somme autrement. إذا هنا غادي نشوف، je constate qu'il y a 3 termes égale à 5. دونك غادي نكتبو على شكل هكذا 3 فوا 5. إذا هنا تكرار العدد 5 3 المرات. إذا تنكتبو على شكل جداء. إذا اللي غادي نشوف نستنتج بأن 3 فوا 5 est égal à 15. ميم شوز إيسي، غادي نمشيو نحسبوا هذا المجموع. إذا عندي هنا لا صوم ديال 3 نومبر نيجاتيف، 3 تيرم ايدونتيك. دونك هنايا موان 7 بلس موان 7، لو سين ديال هاد لا صوم غادي نحسب كل اثنين على حدة. سي لو سين كومان او دو نومبر، سي موان، و لا ديستونس ا زيرو سي لا صوم ا ديستونس ا زيرو ديال لي دو تيرم. Ça fait 14, 7 plus 7, 14, plus moins 7. Donc, on a dit deux nombres négatifs. Le signe et le signe commun aux deux nombres, ça fait négatif. Et la distance, il y a la somme de les distances à 0. 14 plus 7, ça fait 21. Et maintenant, je vais écrire cette somme, cette série de termes autrement. إذا هنا كنشوف عندي 3 تيرم. إذا 3 تيرم est égal à moins 7. دونك اللي غادي نكتب، غادي نكتب تكرار ناقص 7 كم من مرة؟ 3 مرات. يعني هنا غادي نكتبوا على شكل جداء. إذا حولت المجموع إلى جداء، وبالتالي نفس المجموع الأول المجموع الثاني اللي غادي نستنتج بأن 3 في ناقص 7 يساوي 21.
نفس الشيء هنا عندي اون سوم اون سيري ديال لي تيرم نيجاتيف موان 3 بلس موان 3 بلس موان 3 بلس موان 3. دونك هنا غادي نحسب جو في كالكولي شاك فوا لا سوم ديال دو تيرم بحال اللي كندير لاسوسياتيفيتي موان 3 بلس موان 3. دونك هنا لو سين غادي يكون لو سين كومان او دو نومبر و لا ديستونس هي لا سوم ديال لا ديستونس ا زيرو 3 بلس 3 صافي 6 بلس نفس الشيء هنا موان 6 ثم موان 6 بلس موان 6 سا دون موان و ندير لا سوم ديال لي ديستونس ا زيرو صافي موان 12. دونك هنايا je vais calculer ou bien je vais écrire cette somme autrement. هنا je constate que شنو عندي هنا عندي 4 termes, chaque terme est égal chaque terme est égal à moins 3. دونك اللي غادي نقول بأن تكرار ناقص 3 كامل مرة 4 مرات. إذا غادي نكتب على هذا الشكل هذا وبالتالي غادي نستنتج بأن 4 fois moins 3 est égal à moins 12. داكوغ. إذا من خلال هذا النشاط هذا كتلاحظوا هنا حولنا المجموع إلى جداء وحاولنا نستنتجوا على الأقل بأن 3 في ناقص 7 عفوا هنا موان 21 طونسيون وهنا 4 في ناقص 3 ناقص 12. هنا بالنسبة هنا عندنا جداء عددين موجبين 3 فوا 5 إيكال 15. دونك هنا شنو كنستنتجو هنا؟ بون إلا كررنا التجربة مرة أخرى مثلا ناقص 8 زائد ناقص 8 إذا غادي تعطينا ناقص ونديرو لا ديستونس ا زيرو لا سوم ديال لي ديستونس ا زيرو صافي موان 16. إلا كتبناها أوترومون غادي نكتبو تكرار ناقص 8 جوج مرات 2 فوا موان 8. دونك هنا اللي غادي يبان لنا بأن لو برودوي 2 فوا موان 8 est égal à موان 16. إذا نمشيو للنشاط الأخرى النشاط الموالي déterminer l'opposé de chacun des nombres suivants. دونك هنايا شنو هو لوبوزي ديال موان 21؟ إذا لوبوزي ديال موان 21 كنرمزولو إما نكتبولو هكذا أوبوزي هكذا أوبوزي ديال موان 21 اللي غادي يعطينا بلس 21 ولا نكتبوه موان نكتبوه هكذا موان 21. إذا لوبوزي ديال موان 21 هو موان 21 واش غادي يعطينا لوبوزي غادي يكون بوزيتيف بلس 21. لوبوزي ديال موان 12 إذا غادي نكتبوه موان 12. لوبوزي ديال موان 12 هو موان 12. إذا إلا كانت ناقص 12 هي سالبة نيجاتيف دونك لوبوزي ديالو غادي يكون بوزيتيف دونك غادي يولي عندنا بلس 12. شوفوا معايا هنا دابا غادي نشوفوا لوبوزي ديال هذا. لوبوزي ديال هذا غادي نكتبو حتى هو هكذا موان فتح قوس 3 في ناقص 7. دونك هنا هاد 3 في ناقص 7 سبقنا لقيناه هاد الجداء هو هذا 3 في ناقص 7 عطاتنا موان 21. هنا لوبوزي ديال موان 21 عطانا بلس 21 دونك لوبوزي ديالو سواء هاد موان 21 هنا ولا لو برودوي اللي كتبناه اوترومون هكذا سو فورم دو برودوي. دونك هنا موان 21 كانت هي لا سوم ديال دوك لي تيرم 3 تيرم وهاد 3 فوا موان 7 هي ليكريتور اللي كتبناها اوترومون كتبناها على شكل ان برودوي. دونك 3 فوا موان 7 لوبوزي ديال 3 فوا موان 7 غادي نكتبوه هو هكذا موان 3 فوا موان 7 وبطبعا غادي يساوي حتى هو غادي يساوي بلس 21 بمعنى
بمعنى شنو هي؟ موان 3 فوا موان 7 est égal plus 21. إذا قبيلة قلنا 3 في ناقص 7 لقينا ناقص 21. ثم هنا لقينا موان 12. لوبوزي ديال موان 12 قلنا هو بلس 12. لوبوزي ديال 4 فوا موان 3 غادي نكتبوه حتى هو بهذا الشكل هذا، موان 4 فوا موان 3. إذا هذا موان 12 سبقنا لقيناها هنا، هو لا صوم ديال هاد لي 4 تيرم، و 4 فوا موان 3 هو ليكريتور اللي كتبناها هنا، كتبناها اوترومون يعني نفس لا صوم وكتبناها اوترومون على شكل ان برودوي. دونك ça veut dire que moins 12 هاد moins 12 هاد لوبوزي ديال moins 12 اللي هي 12 هي نفسها لوبوزي ديال 4 فوا moins 3. دونك هنايا غيعطيني moins 4 فوا moins 3 غادي يعطيني بلس 12، لأن قلنا moins 12 هي 4 فوا moins 3 من خلال لاكتيفيتي الأولى. موان 12 هي 4 فوا موان 3. دونك لوبوزي ديال موان 12 غادي يكون 12، لوبوزي اللي كتبناه موان 4 فوا موان 3 غادي يكون بلس 12. دونك اللي غادي نستنتجو هو موان 4 فوا موان 3 est égal à plus 12. وفي البداية قلنا 4 فوا موان 3 est égal à moins 12. بون هذه هي النتيجة اللي خرجنا منها. دابا غادي نزيدو غادي نديرو النشاط، هذا النشاط اللي هو 4، عفوا النشاط الثالث. إذا النشاط 4 بناء على الأنشطة السابقة قال لك هنا devinez-vous les autres résultats. إذا هنا عطاوكم جداءات، خرجوا يعطاو بعض لي ريزولتا وطلبوا منكم أنكم يعني بعد عملية تخمين وتلقاو هاد النتائج اللي بقات هنايا بناء على الملاحظة ديالكم من خلال النتائج الأولية. إذا هنا devinez-vous les autres résultats، يعني تظننوا أو بعد عملية تخمين حاولوا تعرفوا شنو هي النتائج اللي يمكن تكون هنا بعد إجراء ملاحظة دقيقة على هذه العمليات. إذا هنا عندي 3 في ناقص 5 يساوي ناقص 15. إذا هنا بناء على هضرنا على الطريقة الأولى، إذا غادي نديرو 3 في ناقص 5 لأن قلنا الجداءات كتبنا المجامع على شكل جداءات، واستنتجنا هذه الجداءات اللي هي أو المجامع لمجموعة من الحدود المتساوية ما هي إلا ممكن نعبروا عليها بواسطة جداءات. إذا 3 في ناقص 5 هي بحال اللي كنقولوا ناقص 5 زائد ناقص 5 زائد ناقص 5 اللي هي ناقص 15. 2 في ناقص 5 بحال اللي ناقص 5 زائد ناقص 5 هي ناقص 10. 1 في ناقص 5 طبعا وتكرار ناقص 5 واحد المرة دونك يساوي ناقص 5. وهنا 0 يعني نضربه في عدد هو 0. إذا هنا شوفوا كانت عندنا 3 2 1 0 وجينا هابطين، يعني غادي في واحد المنحة يعني كنقصوا كل مرة كنقصوا 1، بمعنى في هذا ملي كنكونوا غاديين بحال أننا غاديين في واحد المنحة تنازلي ولكن بوحدة، وكأننا نحن على محور. إذا هنا رسمت هذا الخط اللي عبرت عليه باستعمال المحور. إذا نحن هو الزيرو. إذا هنا 1 2 3 ممكن نطلعوا في هذه المنحة، ولكن إلا هبطنا كتلاحظوا موان 1 موان 2 موان 3 موان 4 موان 5 إلى غير ذلك. إذا غاديين في هذه المنحة يعني منحة تنازلي، كل مرة كنهبطوا بواحد. إذا زيرو يعني هنا 1 هودنا زيرو، من زيرو غادي نوليو ناقص 1، هودنا 1 موان 2
موان 3 موان 4 الى غير ذلك. هنا عندنا موان 5. اذا هنا كتلاحظوا موان 5 كيفاش جينا هنا، ثم نلاحظوا هذا هنا، ثم اذا ناقص 5 ناقص 15 ناقص 10 شنو وقع هنا؟ اذا هنا بحال اللي زدنا زائد 5. اذا ملي كيكون عندنا لا سوم ديال دو سين كونترير، لا سوم دو دو زونتيي relatif de signe contraire, moins 15 plus 5, إذا le signe ديالو غادي يكون le signe ديال le terme de plus grande distance à 0 اللي هو moins 15 هنا. دونك غادي يولي moins وكندير لا ديستونس غادي ندير لا ديفيرونس. 15 moins 5 تعطيني moins 10. نفس الشيء هنا. هنا باش هبطت هنا انا زدت بحال اللي زدت 5 moins 10 plus 5 عطيني moins 5. إذا هنا لا سوم ديال دو تيرم دو سين كونترير. إذا لو سين إلا بغيت نحسب لا سوم ديالهم باش نتأكد، القاعدة كتقول لو سين ديال لو تيرم دو بلي كرون ديستونس أ زيرو. دونك هو موان 10 هو اللي بعيد على الصفر، موان وكندير لا ديستونس كندير لا ديفيرونس. 10 موان 5 صافي 5. هنا موان 5 باش جيت لزيرو زدت 5. داكوغ. إذا موان 5 بلس 5 يقال 0. هنا دو نومبر اوبوزي دونك لا سوم ديالهم يقال 0. دونك هنا بناء على هذا قال لك دوفيني فو لي زوتر ريزولتا. دونك هنا بناء على هاد التخمينات شنو غادي ندير؟ يعني كل مرة غادي لأن هنا لو تيرم موان 5 بقى هو. هنا عندنا هاد النزول هو نزول كل مرة كنزلو بواحد الوحدة بواحد الشكل تنازلي، وهنا كنزيدو هنا عندنا التصاعد، هنا كنمشيو بشكل تصاعدي كل مرة كنزيدو 5. دونك هنا 0 بلس 5 غادي يولي هنا بلس 5. 0 بلس 5 بلس 5. داكوغ. هنا غادي نزيد دابا عندي 5 غادي نزيد 5 تولي بلس 10. هنا عندي بلس 10 غادي نزيد 5 تولي بلس 15. هنا عندي بلس 15 غادي تولي بلس 20. دونك اللي كنلاحظ هنايا شنو هي الملاحظة؟ كو روماركيفو كنلاحظ بأن موان 1 فوا موان 5 est égal moins 1 fois moins 5 est égal à 5 positif, moins 2 fois moins 2 fois moins 5 ça fait plus 10, moins 3 fois moins 5 ça fait plus 15, وعندي moins 4 fois moins 5 ça fait plus 20. وعندي النتائج الأخرى اللي حسبتها عن طريق المجاميع. إذا ملي كتكون عندي 3 في ناقص 5 يساوي 15، 2 في ناقص 5 يساوي ناقص 10 هنا ناقص عفوا، ثم عندي 1 في ناقص 5 يساوي ناقص 5، وعندي 0 في ناقص 5 يساوي 0. إذا هنا شنو غادي نخرج من النتيجة اللي غادي نخرج بها؟ لأن قلنا غادي نكتشفوا واحد الطريقة. إذا من خلال هذه العمليات الحسابية نحاولوا نكتشفوا واحد اون ريغل اللي غيتمكننا مستقبلا باش نحسبوا لو برودوي ديال دو زونتي ريلاتيف سون ديفيكولتي. دونك هنا كتلاحظوا هنا لي دو هنا نيجاتيف، مي كيكون نيجاتيف لو برودوي كيكون بوزيتيف. شوفوا هنا لو ميم سين، هنا عندنا السين كونترير، هنا نيجاتيف، دو سين كونترير نيجاتيف، 1 فوا موان 5 سين كونترير نيجاتيف. هنا في الأول عندنا 3 فوا موان 7 لقينا موان 21، 4 فوا موان 3 لقينا موان 12. دونك مين كيشوفوا هنا مين كيكونوا لي تيرم أو لي فاكتور، لأن مين كنهضروا على الجداء كنهضروا على لي فاكتور، مي كنهضروا على لا سوم ولا لا ديفيرونس كنهضروا على لي تيرم. دونك هنا لي فاكتور ديال لو برودوي
مي كيكونوا بجوج عندهم ميم سين لو ريزولتا ديال لو برودوي اي بوزيتيف. مي كيكون عندهم لو سين كونترير كيكون عندهم نيجاتيف. دابا حددنا القضيه ديال لو سين. دونك لو سين، دونك عندنا هنا القضيه ديال لو سين ملي كيكون عندهم لو ميم سين نيجاتيف وبوزيتيف. راه عندنا مثلا هي 3 على 5 يساوي 15، يعني هذه عاديه راكم كتحسبوهم. يعني سبق لكم حتى في الابتدائي كنتو كديروهم 3 في 5 15، 7 في 8 56، 2 في 2.1 هي 4.2. يعني عادي أنا كتشوفوا جدا عددين موجبين وعدد موجب. دونك هنا كاين إما يكون عندهم نفس الإشارة معنا سالبين معا أو موجبين معا. دونك هنا عندهم لو ميم سين، هنا غادي يكون بوزيتيف. دابا ملي كيكون عندهم دو سين كونترير لو برودوي غادي يكون نيجاتيف. داكوغ، هذا بالنسبه لو سين. دابا بقاتنا لا ديستونس، لان دابا دائما كيف ما درنا في لا ديفيرونس في سميتو في لا صوم كنحدوا لو سين وكنحدوا لا ديستونس ا زيرو. دونك هنا 5 كيفاش يمكن نحدوها؟ يعني بوزيتيف. دونك عندنا هنا بلس. دونك عندنا لو سين قلنا جات موان موان، وهاد 5 هي 1 في 5. 10 هي 2 في 5. 15 هي 3 في 5. 20 4 في 5. 15 3 في 5. 10 2 في 5. إذن كأن الأمر يتعلق هنا بالبرودوي ديال لي ديستونس ا زيرو. دونك هنايا ممكن نخرجوا بواحد الخلاصة، نقول بور ملتيبليي دو نومبر relatifs, on multiplie leur distance à 0 et on applique la règle des signes suivantes. شنو هي هاد la règle? Le produit de deux nombres relatifs de même signe est positif. De même signe, ça veut dire soit négatif, soit positif. Donc هنا le résultat positif. دائما البرودوي ديال دو nombres entiers relatifs de même signe, soit qu'ils sont négatifs ou positifs, toujours le résultat est positif. فوقاش يكون négatif, le produit de deux nombres relatifs de signes, إلا كان عندهم le signe contraire. D'accord? Le produit de deux nombres relatifs de signes contraires est toujours négatif. D'accord? نعاودو. إذا من خلال هذه الأنشطة هذه إذا حاولنا نعتمدوا عليها ونحاولوا تعاوننا باش نفهموا هذه القاعدة من جات. إذا pour multiplier ولا pour calculer le produit de deux nombres antirelatifs غادي نخضعوا لواحد القاعدة. يعني لا ديستونس ديال لو برودوي كيف ما كان، سواء كان بوزيتيف كانوا لي تيرم دو ميم سين ولا نيجاتيف، دائما كنديروا لو برودوي ديال لا ديستونس لي ديستونس ا زيرو ديال لي فاكتور. لو سين إلا كانوا عندهم لو ميم سين بوزيتيف، إلا كان عندهم لو سين كونترير كنديروا نيجاتيف تو سامبلومون. داكوغ. إذا نمشيو للقاعدة. إذا لا رègle. إذا pour multiplier deux nombres relatifs on multiplie leur distance à 0. On multiplie leur distance, يعني les distances ديال les facteurs, et on applique la règle de signe suivante. شنو هي la règle كتقول le produit de deux nombres relatifs de même signe est positif. كانوا positif بجوج أو négatif donc يكون positif. Le produit de deux nombres relatifs de signe contraire est négatif. Donc ملي كيكون سواء positif ولا négatif ولا négatif positif donc le produit كيكون négatif. دونك ساهل. دابا غادي نديرو هاد لابليكاسيون. هنا عندنا دو سين كونترير دونك غادي يكون نيجاتيف، وكندير لو برودوي ديال لي ديستونس ا زيرو. 3,2 فوا 10 سا 32. هنا عندهم ميم سيني دونك غادي يكون بوزيتيف. هاي السين اي بوزيتيف إلا كان عندهم دو ميم سين. إذا كنضربوا العدد في 11، وهنا عندنا ناقص 12.3 في ناقص 11 عددان سالبان
Donc, deux nombres négatifs, leur produit, il est positif. C'est positif. Ou la distance de ce produit, c'est le produit les deux distances à 0. 12,3 fois 11. Donc, la méthode, la façon de multiplier un nombre par 11, كنديرو هكذا نحتفظوا بالرقم الأول 3 كنجد 3 زائد 2 5 2 زائد 1 3 وكنحتفظوا بواحد. إذا نحتفظ بالأرقام ديال الطرفين ثم الرقم بعد الفصيلة. هنا 13,1 fois 0,1 c'est un nombre positif, donc de même signe il est positif. Ou la distance c'est le produit ديال les deux distances à 0 des deux facteurs. 13,1 fois 0,1 donc غادي يعطيني 13. Donc deux chiffres après la virgule 1,31. هنا عندي deux nombres négatifs. عندي moins 1 fois moins 6,1 moins 1 fois moins 6,1 donc هنا غادي يكون positif de même signe. Ou la distance à 0 ديال le produit, c'est le produit de distance à 0 des deux termes, de deux facteurs. 1 fois 6,1, ça fait 6,1. 7 fois moins 1, négatif, de signe contraire. Puis la distance, c'est le produit des distances à 0 des deux termes ou des deux facteurs. 7 fois 1, ça fait 7. 1 fois moins 7,1 c'est négatif, ils ont des signes contraires. Donc la distance à 0 c'est le produit de deux distances à 0 les deux facteurs. 7,1 fois 1 ça fait 7,1. 7 fois 1 sont positifs, donc il y a positif. 7 fois 1 produit les distances à 0 c'est 7 fois 1 c'est 7. 0 fois 11,1 c'est 0. هنايا نغتنموا الفرصة وهنا درنا لابليكاسيون ديال هاد لا ريغل وفي نفس الوقت غادي نلاحظوا شي ملاحظات. إذا هنا moins 1 fois moins 6,1 c'est 6,1. 7 fois moins 1 c'est moins 7. Donc كنبو عددا في ناقص واحد. لاحظوا هنايا كون multiplier 1 moins 1 fois un nombre هنا plus 6,1 l'opposé ديال moins 6,1. هنا ضربنا 7 في moins 1 لقينا l'opposé ديال 7. هنا ملي كنضربو في واحد كيعطينا نفس العدد. 1 fois moins 7,1 نفس العدد. 7 fois 1 7 وملي كنضربو العدد في 0 كيعطينا 0. دونك هنايا هنا on a multiplié le nombre par moins 1. Donc هنايا شنو كيوقع؟ Multiplier un nombre par moins 1 revient à prendre son opposé. D'accord? Donc quand on multiplie un nombre par moins 1 فقط كنلقاو l'opposé ديالو. Moins 1 fois 1 million c'est 1 million. Moins 1 fois moins 10 c'est plus 10. دائما كنديروا l'opposé. مثلا moins 1 fois 10 ça fait moins 10. Donc هنا ملي كنملتيبليو un nombre par moins 1 le résultat c'est l'opposé ديال le nombre. D'accord? Donc هنا ممكن نقولوا نكتبوا pour multiplier un nombre par moins 1 revient à prendre son opposé. Voilà. Donc, قلنا مثلا 7 fois moins 1 égale à moins 7. Moins 1 fois 7, c'est moins 7. 1 fois moins 7,1, ça fait moins 7,1.
moins 7,1 fois 1, c'est moins 7,1. Donc il a changé l'ordre des facteurs, le résultat ne change pas. Donc غادي نجينيراليزيو هذا الشيء اللي درناه هنا في هذا sous des propriétés, soit A et B deux nombres relatifs, 1 fois A égale A et A fois 1 égale A. 0 fois A c'est 0 et A fois 0 c'est 0. Moins 1 fois A c'est moins A et A fois moins 1 c'est moins A. Donc pour multiplier un nombre par moins 1 revient à prendre son opposé. D'accord? Mais quand on un nombre fois 1, on reçoit le même nombre. Là, A fois B, c'est B fois A. Mais quand on le produit est commutatif. La multiplication est commutative. A fois B, c'est B fois A. Donc, moins 11 fois 2, c'est moins 22. 2 fois moins 11, c'est moins 22. D'accord? Donc, A fois B, c'est B fois A. Là, la règle des signes, moins A fois B, إذن بحال A fois moins B, بحال moins A في B. D'accord? Donc, il y a moins 2 fois 5, c'est la même, moins, voilà, moins 2 fois 5, بحال إلا قلنا moins 2 fois moins, fois. بحال إلا قلنا 2 fois moins 5. بحال إلا قلنا moins 2 fois 5. إذن قبيله من قلنا لي ديستونس، إذن دائما هذه لو سين كنخليوه للآخر باش نحدوه. هنا قلنا عندنا مختلفين الإشارة moins 2 fois 5. إذن لو سين موان، وفي الآخر كنديروا لا ديستونس لو برودوي ديال لي ديستونس. هذا الشيء اللي راه واقع هنايا، اللي وقع هنا درنا موان، وهنا الآخر درنا 2 fois 5. يعني البرودوي ديال لي ديستونس. Moins A fois moins B est égal à A fois B. Donc moins 2 fois moins 3 il est même à 2 fois 3. On a moins 2 fois ça fait 6 ou on a 6. D'accord? D'abord, on va نمشيو l'exercice d'application. Donc, on a 12,2 fois 0,01. Donc, on a les deux nombres sont positifs. Donc, on a des courbes positives. Ou qu'on dire la distance à 0, c'est le produit des deux distances à 0, les deux facteurs. 12,2 fois 0,01, il va dire 12 122 1 وعندي ثلاثة ديال الأرقام بعد الفاصلات. دونك غادي تكون هنا النتيجة. هنا عندي deux facteurs de nombre, les deux négatifs, les deux facteurs sont négatifs, donc le résultat c'est positif. La distance à 0, c'est le produit de deux distances à 0 des deux facteurs. 10,5 fois 10, ça fait 105. هنا عندي عاود deux nombres, le produit de deux nombres, de deux entiers négatifs, donc غادي يكون positif de même signe, et la distance c'est le produit ديال les deux distances à 0. 1 fois 145,1, donc غادي يعطيني 145,1. 0 fois un nombre soit positif ou négatif, toujours غادي يعطيني 0. Et هذا كنسميوه c'est l'élément absorbant. Moins 145 fois 1, on a deux facteurs de signe contraire, donc c'est négatif. نطبقوا هذه la règle, ou là, نقولوا la règle عندما on multiplie un nombre par 1, on reçoit le même nombre. Ça fait moins 145. Moins 10 fois 120,
deux signes contraires, ça fait moins. Et la distance à zéro du produit, c'est le produit des les deux distances à zéro, des les deux facteurs. 10 fois 120, ça fait 1200. 120 fois moins 10, قلنا هنا A fois B c'est B fois A, donc مباشرة غادي نقولوا 1000 moins 1200. عندنا A في B وهنا B في A, donc هنا قلنا بأن راه commutative, la multiplication commutative, donc le résultat ne change pas si on change l'ordre des facteurs. إذا أعزائي التلاميذ نتمنى تكونوا استوعبتوا هذا الدرس ديال جداء عددين نسبيين. إذا نعاود القاعدة أيضا مكتوبة عندنا هنا. إذا قلنا pour multiplier deux nombres relatifs on multiplie leur distance à zéro et on applique la règle des signes suivantes. Le produit de deux nombres relatifs de même signe est positif. Le produit de deux nombres relatifs de signes contraires est négatif. D'accord? وهذو les propriétés quand on multiplie un nombre fois 1, on reçoit le même nombre. Multiplier un nombre par moins 1, ça revient à prendre son opposé. إذا بهذا نسدي الستار على هذه الحصة. نتمنى تكونوا فهمتوا. بارطاجيو الفيديو مع الزملاء ديالكم لتعميم الفائدة. إذا إن شاء الله نتلاقوا في ساعة الخير. يلا تحياتي أبنائي.